ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته Qambar Shahdadkot I S I Asghar Mugheri پنهنجي ويڳن ڀائرن جي ظلمن خلاف پنهنجا ويچار سڪو نيوز جي نمائندي سان ونڊيا وڌيڪ ٻڌون ٿا I S I Asghar Mugheri جي هن بيان ۾. السلام عليڪم مان A S I Asghar Ali Mugheri توهان جي خادم سائين مان عرض ڪندو هلان مان سان جيڪي ويڳا ڀائر آهن ظفر مغيري جيڪي بينڪ اسڪوائر ۾ آفيسر آ بينڪ ۾ آفيسر آ ٻيو اسلم مغيري آ وڪيل آ پنهنجي ڪاري ڪورٽ جي ذريعي منهنجي مٿون ڪوڙا ڪيس داخل ڪرايون ايف I R ڪرايون ايس ايس پي جيڪو بنگش هيو ان سان ملي ان کي پيسا ڏئي سال ٿي ويو آ منهنجو مسئلو هلي رهيو آهي منهنجي گهر جي مٿون قبضا ڪيا اٿن مان بار بار آفيسرن کي پنهنجن کي دانهن ڏنو رڙيون ڪيا ڪوئي منهنجي ٻڌڻ لاء تيار نه آهي ڊيلي منهنجي مٿو ڪيس هلن ٿا ڪورٽ ايترو مان وٽ پئسو نه آهي جو مان وڪيل ڪري سگهان اگر جيڪڏهن مون کي هڪڙو پوليس آفيسر ۽ وردي وارو مون کي انصاف نٿو ملي عام ماڻهو کي ڇا انصاف ملندو ڪلهه مان ايس ايس پي جيڪو عمران قريشي آ وردي پائي مان پيش ٿيومانس وردي پائي مان ويومانس ٻارهين کان وٺي ڇهه ٿي ويو هيڊ ڪلارڪ مونکي پيش نه ڪيو ايس ايس پي مونکي گهرايو نه سول ماڻهو کي گهرائي پيو وڏيرن کي گهرائي پيو سياسي ماڻهو کي گهرائي پيو مانکي پوليس آفيسر مان شگر جو مريض ۽ دل جو مريض 33 سال منهنجو سروس آ منهنجو ڊپارٽمينٽ ۾ عزت نه آهي ان کان پوء هيڊ ڪوارٽر اسانجو ڪليم صاحب آ محمد ڪليم ان شاپ سان سٺو آفيسر آ مان ان کي عرض ڪيو ان چيو ته ڀائي هماري پاس پاور نہیں هي سارا power S S P Imran Qureshi ڪي پاس هي جڏهن هڪڙو مونکي پوليس آفيسر کي انصاف نٿو ملي مان سان ناجائزي ظلم وردي واري مٿو منهنجي مٿو ڪوڙا ڪيس منهنجو زمين تي قبضو جيڪو علي نواز لوهر آ جنهن جو هڪڙو سياسي ماڻهو سان واسطو آ پيپلز پارٽي وارن سان جنهن جو پٽ مير آ انور اهو بار بار مون کي قتل ڪرڻ جو ڌمڪيون ٿو ڏئي پيو ۽ مون کي مارڻ جو ڌمڪيون ٿو ڏئي پيو مان بالا آفيسرن کي به عرض ڪيو آهي ڪوئي نوٽيس نٿا وٺن منهنجي جان کي خطرو آهي منهنجي گهر تي قبضا اهو منهنجي ويگن ڀائرن سان ملي مان کي قتل ڪرڻ جا ڌمڪيون ٿا ڏين منهنجو سي I D ڪندا ٿا وتن مان ڊيوٽي به نٿو ڪري سگهان بار بار ايس ايس پي صاحب کي مان چيو آهي اپيل ڪيو آهي مون کي سيڪيورٽي ڏيو ڪوئي به هن ورديء کي عزت نٿو ملي.